بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی رنموشی ہلتاکھن کُن گار گار شخ چھُودپی رگاکھن چِکتُو۔ گوانا ن٘یا سی دیکھہ یتانگ رگاکھن گنگمہ لہ ہرتخفا چی امچی کلینک زیرے ن٘یا سی کلینک فیوسید جو۔ سکیدپا بوہما ژھرانگ برانگ چِکتُو گنگمہ لہ ن٘یا سی کنگمہ لوغید سُو لہ جو۔ انمن اولادی مسئلہ دُوکا ژام ژام پو لہ جو۔ ن٘ی رنموشی دو پا ژام تھلے جو، یتانگ رگاکھن کُن لہ جواب بیاس نارے جو۔ ن٘تی گوپی اتا اپو امچی دی بزوے کا جو، لس چی کھئِک دے لہ یودسُوک جو۔ ونہ گیس منپا چِکتُو لا دے لس کُن کھوانگ مشین کُنی کھوانگ تھونگمو میدسُوک۔ دو پو لہ ن٘تی اتا اپو دو علاج بیاسے دو دیدسُوک جو۔ دیرِنگ دینے رِنموشے چِک کھیونگسے جو۔ دینے ن٘تی خسیر ژاخسے فیونگسے دو لہ رِن بیاس نہ رِن چی می گو جو۔ مینے جو، ن٘ی رِنموشونگ۔ خسیر نہ خمول نہ یری دے دنیائی لعل و جواہر لہ رِن بیاس نہ رِن چی می گو جو۔ دینے رِنموشے ن٘تانگ رِن تھوس قیمتی ستروق چی ن٘ا یتی چی کھیتانگسے جو۔ ن٘ی رِنموشونگ یتانگ گنگمہ لہ ہرتخفا جو۔ کھوری رگشہ می تخ پو سہ گنگمہ لہ ہرتخفا جو۔ گوانا کھوری تعارفی چنگ محتاج مید جو، محترم فردوسی جو۔ لیگی بزانگمہ بلتِنگ نُو کھیرے شاعری سُو سہ بید جو، شاعری سُو سہ بید جو۔ اما ن٘ی یتانگ لہ دیرِنگ دینے رگشہ رگسکت چی یتانگ لہ کھورونگسے، دینے رگشہ رگسکت چی جو ن٘ی رِنموشونگ۔ کھوری فیاق پو سی ن٘تی دی رگشہ ہرژو گنگمی کھہ جو۔ ن٘تی ہرژوا نہ ن٘تی دی کھروما چِک رگشہ سمن ہرژونگ کھہ جو۔ سمن ہرژونگ زمسے کھیونگسے یتانگ لہ دینے بیاسے فیاق ہلتب چی فیونگسے یتانگ لہ کھیرے ن٘ی رِنموشونگ۔ دے فیاق ہلتب پِنگ نُو یتانگ رگاکھن کُنی کولے زوس چس نارے جو۔ یتانگ لہ گا سمنپا حکیم کُنی شِدے وے ژھا ژھا میدپی دینے زمسے زوسے کھیونگسے جو۔ دریا بہ حباب اندر، دنیا بہ کتاب اندر زیربا لزوقپا جو۔ ونہ کھوری فیاق پو شاعر کُنی چی بین جو، دنیا سمندر پو زمسے کھیونگسے قطرہ بین جو۔ ونہ ن٘ی محترم فردوسی فیاق پو دیرِنگ یتی ہوغدونگ گنگ لہ کھیونگسے جو۔ ونہ یری فیاق پو سے جو ن٘تی کھروما چِک شاعری تا خرچہ رگلفی شاعری چِک یری فیاق پو سے ن٘تی معاشرہ کھہ بیاس دے جو۔ لیگی ماشاءاللہ بیاسے ژھوک یری فیاق پو سے جو۔ دوسی ینگ چی گے قسم شاعری کھورونگسے یری فیاق پو سے جو۔ جناب نثار کھٹمن صاحب، ن٘ا یری انتہا مشکور یود۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ونہ ینگ سی ن٘ا لہ دی سکدری کھیونگس یتی دیہا، ینگ سی یری زحمت بیاسے اونگ کھیرونگس، ن٘ا دی ن٘ری خسم زونگ چِک دیہا شربہ لہ ن٘تی رنگ یُولی شربہ لہ زیربا لہ۔ بخشش۔ ن٘ا اونگسید جو، ونہ بہر حال ن٘ا لہ جو ژوخپو چیز ہے، ن٘ا لہ انگریزی ہرمن کُنی ن٘ا لہ اعتقاد مید۔ بخشش۔ ن٘یا ہرنِنگمہ می لہ ن٘یا لہ ن٘تی سمن ہرژونگ ہا، دیونگ ذریعہ علاج بیو ن٘یا لہ دو زیادہ ن٘یا لہ دو ہوئے جو، دو بی مہارت یود جو۔ بخشش جو۔ ن٘ا ن٘ری ننگ نُو سہ ن٘ا ن٘ی سی قسم قسمی ہرژونگ یودپی ن٘ا دونگ سکولے نہ چے بدل دیونگ سکولے ن٘یا سی تھونگسے دو بی شفا گوید جو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ونہ دو فری ن٘ا سی یونگ سی سکیرے غزل بید، ن٘ا غزل پت سکیرے ن٘ا دیونگ سکیرے توجہ یودپِن جو۔ ن٘ا سی بیانگ بوی بیانگ ہرژی ٹریننگ بیاسپِن۔ ماشاءاللہ۔ لو 2 جو۔ ماشاءاللہ۔ بیانگ بوی بیانگ ہرژی بارے نہ چی صفت یود نہ دے گنگمہ ن٘ا لہ پتہ یود جو۔ ماشاءاللہ جو، ماشاءاللہ۔ دینے ن٘ا سی سبزی بارے جو۔ ن٘تی دی ژونگ نہ، سبزی نہ، پالک نہ، دی تمام دی سبزی گنگمی دو لہ ہرمن اِن، دو لہ ہرمن اِن، دو بی اہمیت، افادیت پو ن٘ا سی دو ظاہر بیاسید۔ دو شعبی یود، ن٘ی چِلے بِس یود۔ دو بِسے ن٘ا دی ژھوقفا لو ژام چی فائدہ یود، کھٹا ینگ لہ کوس دے اِنمن۔ ژھوقفا دی فائدو ن٘ا سی دو نظمی زیرس۔ چا نا می سی دو لہ نثر پو پتے نظم پو ہا نثار صاحب دو می پسند بید جو۔ بیانا ن٘ا سی ژھوقفا لی افادیت کُن ن٘ا می لہ زیرس۔ ژام چی فائدہ زیربو۔ دوسے ن٘ا سی ینگ لہ دی ہرژوے دی جڑی بوٹی ہرژوا گنگمہ دیونگ فائدہ ژام چی زیربو ن٘ا سی ینگ لہ کھورونگسید۔ ن٘ا ن٘ی دی رنگ یُولی شربہ لہ مین جو۔ کھوتانگ غور ہنا بیاس نہ ن٘ا جو زیرید مین جو۔ جو سُو لہ سہ فن مِن، یتانگ جو بی عمل بیاس نہ لیخمو وین۔ توجہ تانگ بیاس جو۔ اِن جو۔ بخشش جو۔ ژھانگ ژھانگ سنا بین یتانگ لہ فن کھیچن ہو جو۔ ن٘ی رِنموشونگ ونہ کسل بیو جو۔ یا جو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہرژوے ژھنگمہ قسم فیسپا خدا بیاسپی عطا اِن۔ واہ۔ ہرژوے ژھنگمہ قسم فیسپا خدا بیاسپی عطا اِن، گا نل لہ سہ چھدکھی کھہ ینگ دیا چِکتُو شفا اِن۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ تِکتہ دتُورا گو پڑوق چھڑچُو ژھے اروڑا۔ تِکتہ دتُورا گو پڑوق چھڑچُو ژھے اروڑا۔ واہ۔ شوقبو تِبی کھیونگسے ینگ ہلتوس ژھنگمہ شفا اِن۔ دی اروڑا پو چِن جو؟ اروڑا ینگ کھو ہرمن اِن جو، ن٘تی یا یودپِن، بربر لہ یودپِن گنگمہ لہ۔ ہرنِنگمہ میونگ لہ پتہ یودپِن جو، اروڑا جو۔ کھو زوت اثر ہرمن اِن جو۔ ماشاءاللہ جو۔ شوقبو تِبی کھیونگسے ینگ ہلتوس ژھنگمہ دوا اِن۔ سبحان اللہ۔ بادیان ازومل بوخنہ تھلے تیالو نہ فولنگ۔ واہ۔ بادیان ازو مل بوخنہ تھلے تیالو نہ فولنگ۔ مک ژھس نہ ہلتو ژھس چھمبا گوٹنگ چوق لا شفا اِن۔ مثلاً نی نثار صاحب مین جو۔ بادیان پو ن٘دانگ دے یانگ لا پتہ اِن مین جو۔ دونگ سکول تھونگ مین ہمیشہ۔ ازو مل پو ینگ ہلتو ژھس لا ہرمن اِن۔ بوخنہ مک ژھس لا ہرمن اِن۔ تھلے ہلتو ژھس لا ہرمن اِن۔ تیالو ہلتو ژھس لا ہرمن اِن۔ فولنگ زکام لا ہرمن اِن۔ اِن مہ ن٘ا دے ایٹم غو جینگ شامل بیاسید۔ بادیان ازو مل بوخنہ تھلے تیالو نہ فولنگ، مک ژھس نہ ہلتو ژھس چھمبا گوٹنگ چوق لا شفا اِن۔ بخشش۔ تھنگ مرچی نہ ٹرِنگ ٹرِنگمو بُوما نہ اٹو حق شیر۔ تھنگ مرچی نہ ٹرِنگ ٹرِنگمو بُوما نہ اٹو حق شیر۔ سُو تھنگ لا بیُونگید سپنگ لا کھئیک بیُونگمی ریگوا اِن۔ سُو سپنگ لا بیُونگید، سُو ریگوا بیُونگید، سُو تھنگ لا بیُونگید دے اِن مین جو۔ گنگمہ بیُونگ یود جو۔ اچھا جو۔ خو نہ لیفڑِنگ شخمہ یری یود نرے پقزی۔ خو نہ لیفڑِنگ شخمہ یری یود نرے پقزی۔ شُوکپی شُوکپی ینگ سون زوس نرے دونگسِنگ ستورے گوا اِن۔ یود جو۔ دو ن٘یا تھوبید دے شُوکپی سون تھوبید جو۔ دو ن٘دانگ یوق لا زوسے چنا ینگبو ن٘دانگ سُو اونگ اِن جو۔ دوکپِن۔ تھونمو تھونمو گو پھو سترق جی دو فلو مین نا۔ بخشش۔ دے چھٹ چھٹ پو لا فلو دوک نا۔ فلو دوکپِن، بخشش جو۔ ورنہ دو ن٘دانگ زین دوس نہ دو خود بخود معیشت پہ چھمسے گوین دو۔ ماشاءاللہ، ماشاءاللہ جو، سبحان اللہ۔ اچھا جی۔ شُوکپی ینگ سون زوس نرے دونگسِنگ ستورے گوا اِن۔ کولولو نہ ربینوق نہ سکوری مندوق نہ تباشیر۔ کولولو نہ ربینوق نہ سکوری مندوق نہ تباشیر۔ ہرکیمہ ژھمی گِنگ دانہ لہ سُو ژِنگمہ لہ سکوا اِن۔ دی زیر فونگ دیونگ جو۔ اچھا، فُولُوس لڑانگوے لقژھوک شِنگر نہ غتم بُور۔ فُولُوس لڑانگوے لقژھوک شِنگر نہ غتم بُور۔ ہلتس نہ رِسنِنگی پُٹ شنگو نقپھُر لہ سہ سکوا اِن۔ پُٹ شنگو کھو دیُوک لہ نرمہ چِک مین جو۔ کمسے پھُر پھُر کھوینگ لیگی فے، لیگی انتہا فے بیونگید، نقپو فے جو۔ شورے گوین۔ دو چوق کھو چا دینا چوق انے ہرمکھو بی تنگ۔ تنگ من کھو نقپھُر یا بانگ ختم گوین جو۔ فُولُوس لڑانگوے لقژھوک شِنگر نہ غتم بُور۔ ہلتس نہ رِسنِنگی پُٹ شنگو نقپھُر لہ سہ سکوا اِن۔ بوخنا ینگ سی بونگبُوی اون٘وینگ سکولے نہ مِن نا۔ بوخنا ینگ سی بونگبُوی اون٘وینگ سکولے نہ مِن نا، ٹی بی یری سکم ند پو لہ کھو لیگی شفا اِن۔ ٹی بی لہ ہرمن۔ ژھد فیونگمہ لہ رگوینگ نہ یری فیسپا دے ہرمن پو۔ ژھد فیونگمہ لہ رگوینگ نہ یری فیسپا دے ہرمن پو، پودینہ سکولے تھونگ نرے جولاب می گوا اِن۔ جولاب بولاب می گوا فری ژھد فیونگمہ لہ۔ ژھد جولاب پو جو یری پودینہ سی فیونگمی نا جو۔ پودینہ فیونگمی، پودینہ۔ اینٹی اِن جو۔ اچھا جو۔ سترِل ہلتوئی نہ یری بیونگمہ لہ پیشاب لغور گوا۔ اچھا جو، ینگ خمپہ نہ چزگا سہ یری معدہ لہ کھوا اِن۔ خمپہ سہ اِن، چزگا سہ اِن۔ دی گنگمہ یری معدو لہ ہرمن اِن جو۔ یانگ لہ کھو دو بی نقصان سہ می گوے، رگو لہ فن می۔ بلق جوم ینگ سی ہرکِمسے اون٘وینگ ہرژُو نہ برابر۔ بلق جوم ینگ سی ہرکِمسے اون٘وینگ ہرژُو نہ برابر سکیل مین جو۔ دیو ینگ سی تھونگ نارے ٹی بی، دیو ینگ سی تھونگ نارے نہ ٹی بی شورے گوا اِن۔ یا جوا۔ بلوقچا تُمبُرُوک تریسمون٘ی لونڈونگ دریسے شمدون۔ بلوقچا تُمبُرُوک تریسمون٘ی لونڈونگ دریسے شمدون۔ گوا لہ سنانگا سق سق سکولے نہ تھونگمہ لہ چا اِن۔ بلوقچا سہ چا اِن جو، تُمبُرُوک سہ چا اِن جو، یانگ لہ پتہ یود جو، تریسمی لونڈونگ سہ چا اِن جو۔ ہے جو۔ شمدون یانگ لہ پتہ یود جو دے۔ بلوقچا تُمبُرُوک تریسمون٘ی لونڈونگ دریسے شمدون، گوا لہ سنانگا سق سق سکولے نہ تھونگمہ لہ چا اِن۔ سکم چُوکسے ینگ سرسِنگی مندوق نہ کُرکُم۔ چنگ ہرکِمسے سکولے تھونگ نرے ہِشنا لہ شفا اِن۔ سُو لہ سہ ہِشنا گوین نہ مین جو۔ سرسِنگی لونگا مین، سرسِنگی مندوق پو، مندوق یسید۔ دے مندوق پو نہ دو کُرکُمی دے لونگو۔ دو ہرکِمسے مین، دیو چے بدل، دیو سکولے نہ چینی تنگسے تھونگ نہ۔ ہِشنا لہ من۔ یری ہِش پو ختم گوین۔ یا جوا۔ بُرژین ہرژیتُوک سِب نہ میژِک رُولٹہ نہ ژُوک ژرن۔ بُرژین ہرژیتُوک سِب نہ میژِک رُولٹہ نہ ژُوک ژرن۔ گا سترِن نہ کِشِک نہ خوخوڑو چوق لہ تبا اِن۔ دی گنگمہ اِن جو، دیو گنگمہ ن٘تی دے سترین ربی ہمن اِن۔ ماشاءاللہ جو، یا ماشاءاللہ۔ سی یری قالین اوقتو تہنا سا، یا یری درُمبی تہنا سا، یا سی دے حوالہ دی گنگمہ ماشاءاللہ، استعمال بین پھائے۔ اچھا، دو بینو بورژے سا اِن، ہرژیتوک سا اِن جو۔ اچھا، میژِک رولٹا تُوکستان دی گنگمہ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پوائزن کلر اِن جو۔ اچھا جو۔ بولتھق۔ بولتھق کوکوڑینگ خا خُوڑی سو نا حلوے مندوق۔ بولتھق کوکوڑینگ نا حلوے مندوق سکولے تھونگ نا۔ جو۔ بولتھق یانگ لا پتے اِن۔ جی، جی، جی۔ بولتھق کوکوڑینگ خا خُوڑی، بولتھق کوکوڑینگ نا حلوے مندوق سکولے تھونگ نا۔ خچین ژھک لا سکولے تھونگ ملا کھو لیگی دوا اِن۔ واہ، سبحان اللہ۔ چانگ خنوت تو میل کزا چانگ سا مید، چانگ سا مید، فنمو مید پہ۔ سبحان اللہ۔ گلابی کھبو نا توجہ، توجہ نثار صاحب۔ جو، جو، جو۔ گلابی کھبو نا مخوتینگ نا ٹربا چھونڈول۔ اچھا جو، ماشاءاللہ۔ گلابی کھبو نا مخوتینگ نا ٹربا، ٹربا سا جو۔ ٹربا کھوری مندوق پو یا؟ ٹربا چھونڈول۔ چھونڈول بلوغی پن۔ فیونگسے نا عرق جو بی تریجوم غدونگ پو لا سکوا اِن۔ جو عرق فیونگمن جو جماعت۔ یہ عطر پو اِن۔ اصل عطر پو اِن جو۔ ماشاءاللہ۔ گلابی کھبو نا مخوتینگ نا ٹربا چھونڈول فیونگسے نا عرق جو بی تریجوم غدونگ پو لا سکوا اِن۔ سبحان اللہ۔ بیا چھرچو نہ سکیوربو سکی اپو پوجینا اسمن۔ سبحان اللہ۔ بیا چھرچو نہ سکیوربو سکی اپو پوجینا اسمن۔ دن چُک فی اشی پا سی نگدانگ لا سمنی فیا اِن۔ فیا اِن، سبحان اللہ۔ بیونگ فی دے افیون بانا حشیش کُن دی یولینگ نا۔ جو، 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 جو۔ بیونگ فی دے افیون بانا حشیش کُن دی یولینگ نا، تمباکو لونگا رمپن لم گن سا نشہ اِن۔ سبحان اللہ۔ تمباکو سا، اچھا جو۔ تمباکو سا نشہ اِن جو۔ جو، جو، جو۔ افیون سا نشہ اِن۔ افیون سا نشہ اِن۔ اچھا، دو بے رمپا سا اِن، لم گن سا نشہ اِن۔ دی گنگمہ حشیش گنگمہ جو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ینگ کنگمہ نہ لقپا چدے بیونگ می دے زخم لا۔ واہ، چد فلا۔ ینگ کنگمہ نہ لقپا چدے بیونگ می دے زخم لا۔ کُشوی لونگا نا ینگ سو سوڑینگ سکنگمہ لا شا اِن۔ سو سوڑینگ پو چِن جو؟ سو سوڑینگ چی مُرچک رید پن جو۔ اچھا جو۔ دے می لا پتے پن۔ ہاں، سو سوڑینگ لونگا پن جو۔ لونگا پن۔ دو فونگ ہا، ڑوے ہا، دو تھقسے نا۔ زخم پہ کلبین۔ زخم پہ کلبین جو۔ کلبا نا کھو شا سکنگمین کھو۔ آیوڈین بدل لا جو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ژھوغی پھلو لا فیونگسے نہ جوس جام نہ پوڈر۔ جو۔ ژھوغی پھلو لا فیونگسے نہ جوس جام نہ پوڈر۔ جو بی پی نہ کینسری خلاف ین فتے زا اِن۔ سبحان اللہ۔ دی گنگمہ چھوغا ہمن اِن جو۔ پالک نہ بلوغر پھلٹورو نہ سنیو نہ چوقندر۔ جو۔ پالک نہ بلوغر پھلٹورو نہ سنیو نہ چوقندر۔ دی گنگمہ سبزی اِن جو۔ اِن جو، اِن جو۔ وٹامن یود گنگسے شنا روسپا لا کھوا اِن۔ کھوا اِن، کھوسپی جو۔ نت کورین تونگ، بخشش، بخشش۔ پالک نہ بلوغر پھلٹورو نہ سنیو نہ چوقندر۔ وٹامن یود گنگسے شنا روسپا لا کھوا اِن۔ کھوا اِن۔ شیس مید پہ ن٘وزین مید پہ نہ دیا ژھنگمہ یودین کھوانگ یولید، کھوانگ یسید، کھوانگ یولید۔ یعنی ن٘ا لا مِک مید پہ نہ دی گنگمہ یولین گوید۔ شیس مید پہ ن٘وزین مید پہ نہ دیا ژھنگمہ یولین گوید۔ ہلتس نارے سنِنگی دیونگ لا ایشن یودپی بہا اِن۔ پینے ایشن پن جونگ لا۔ دوسے می زدمن سا یود جونگ۔ گنگمہ زدمن چِن۔ کوشش بین یود جو دے۔ اچھا جو۔ دی سمن بیوری ہرژوا چِک تُو نہ لونگما نہ ژھو سونگینگ۔ دی سمن بیوری ہرژوا چِک تُو لا لونگما نہ ژھو سونگینگ۔ سترونگ لوکھ ن٘دانگی سونگسے کھہ چِک بیاس نہ ژھا سا اِن۔ ن٘دانگ گنگمہ غجیبے سا جونگ ن٘امی سترونگ لوکھ بیاس نہ ن٘دانگ لا فائدہ اِن۔ ن٘ا چھم چُک جو۔ بلوق ژونگ نہ اُسو سیا۔ بلوق ژونگ نہ اُسو سیا سمنی فلوس نہ بگیا نہ ستونگ یود۔ فردوس سکولے تھونگمو شوتو نہ بی بی سنا اِن۔ بخشش جو، شکریہ جو۔ ن٘ی محترم سنابی ہن کُن لا دینگ محترم فردوسی فیاق پو سی لیگی رگشا کسل کُن یانگ لا تھون چُک جو۔ انشاءاللہ، انشاءاللہ جو وخ نمزا خدا سی ہیچ لا فرصت چی مِن نا۔ یتی خدمت لا یانگ رگشا نظم چی کھورے جو، یانگ رگشا شعر چی کھورے جو، یتی خدمت لا اونو جو، یا جو، یتانگ گہن کُن لا السلام علیکم جو۔